مئے دیمتر ءِ شاعر ہمے رنگیں کسان سالیں شاعرے، گوں شمئے چاپاں پیداکیں صبا گلزار۔ منتوار درسیں دیوان ءِ، حسن یادگار زادہ صاحب ءِ کہ آئی ءَ باز مزنیں محنتی ءَ گوں سید ءِ مجسمہ ٹہینتہ۔ غزلے کہ پیسرا بھی گوشتہ، انی گوشن کہ من مدام کئی آہگا چہ ساری ءَ، من مدام کئی آہگا چہ ساری ءَ، پچ بیاں دروازگا چہ ساری ءَ۔ من مدام کئی آہگا چہ ساری ءَ، پچ بیاں دروازگا چہ ساری ءَ۔ ایمن ءَ وشال ءَ آباد ءَ اے شار، ایمن ءَ وشال ءَ آباد ءَ اے شار، گورمی ءِ پاد آیگا چہ ساری ءَ۔ ایمن ءَ وشال ءَ آباد ءَ اے شار، گورمی ءِ پاد آیگا چہ ساری ءَ۔ نہ گمے استا و نہ چرتے پرا، نہ گمے استا و نہ چرتے پرا، مرگ و زند ءِ زانگا چہ ساری ءَ۔ نہ گمے استا و نہ چرتے پرا، مرگ و زند ءِ زانگا چہ ساری ءَ۔ چیزے روچیں شیر پیداکیں بلے، چیزے روچیں شیر پیداکیں بلے، ہون اتکا چمگا چہ ساری ءَ۔ من مدام کئی آہگا چہ ساری ءَ، پچ بیاں دروازگا چہ ساری ءَ۔ یک آزاد نظمے، عنوان چو خاص نہ، بلے گوشن۔ من مدام جنگ بیتگیں، آزاد نظم۔ مدام جنگ بیتگیں کسان کسانیں گپی ءِ سرا۔ مدام جنگ بیتگیں کسان کسانیں گپی ءِ سرا، کسان کسانیں گپی ءَ مئے درمیان ءِ زندگیں ہبر ہلاس بیتگاں۔ بس آں، اوں و دروگیں ہئو سر اتکگاں کہ سیادی ءِ مئے گڈی مانزمان بیتگاں۔ بس آں، اوں و دروگیں ہئو سر اتکگاں کہ سیادی ءِ مئے گڈی مانزمان بیتگاں، بلے ہمے کہ مئے نیام ءِ نارضائیانی برپ آپ بیتگاں، تہ کم کم ءَ آئی ءِ دست و پاد، چم و پونز منارا دوست بیتگاں۔ بلے ہمے کہ مئے گوں آئی ءِ درمیان ءِ نارضائیانی برپ آپ بیتگاں، تہ کم کم ءَ آئی ءِ دست و پاد، چم و پونز منارا دوست بیتگاں۔ ہمے وڑا منی ہم دست و پاد، چم و پونز آئی ءَ دوست بیتگاں۔ نی سالیا چہ گیش بی ما یک دومیا گوں جنگ کنگا نہ ایں۔ نی یکیں کاشیا ما نان ورگا نہ ایں۔ نی یکیں پیالہ ءَ ما شیر ورگا نہ ایں۔ نی مئے گوں آئی ءِ درمیان ءِ زندگیں ہبر ہمے وڑا ہلاس بیتگاں کہ سیادی ءِ ہم گڈی مانزمان پش نہ کپتگاں۔ پہ یک دومیا مئے دل چو بے لکیریں دست ءَ بیتگاں۔ نی مئے گوں آئی ءِ درمیان ءَ ہر وڑیں ہبر بہ باں، ہمے ہبر تری چہ زار و کچلا چہ گندہ تر بہ باں، منا و آئی ءَ دوست باں کہ یا مہ باں، ما یک دومیا گوں ناراضا نہ بیں۔ منتوار۔